بسم اللہ الرحمن الرحیم۔ شادی کے لیے بہترین دعا دن رات میں کسی بھی وقت ایک مرتبہ ضرور پڑھیے، انشاءاللہ تعالی تمام رکاوٹیں ختم ہو جائے گی۔ اللہم انی اسألک بنور وجہک الذی ملأ ارکان عرشک وبقدرتک التي قدرت بها على جمیع خلقک وبرحمتک التي وسعت كل شیء أن توفقني في حياتي الزوجية وأن تيسر لي جميع أموري لما تحبه وترضاه. اللهم يا مؤلف القلوب ألف بين قلبنا على محبتك وطاعتك ورضاك. اللهم باعد بيننا وبين رفقاء السوء كما بعدت بين المشرق والمغرب، وجنبنا الفواحش والفتن ما ظهر منها وما بطن. اللہ تعالی ہم سب کو عمل کرنے کی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔